Dr. Timothy was born on September 15, 1943, in Wanding, North South Sudan. He had three wives and 16 children. Dr. Timothy education. 1955 to 1959, he attended the Northwest Elementary School. 1960 to 1964, he attends Obel Intermediate School. 1964 to 1965, he attends the Rumbek Senior Secondary School. He attends Gori Secondary School in Ethiopia. In 1967 to 1968, he attends Matana Wankook Academy, Lincoln's Main, USA. He obtained his high school diploma and returned to Africa at the end of 1968. 1968 to 1972, he graduated with a Bachelor degree of Science in Public Health from Haile Selassie First University, now called Gondar College of Public Health in Ethiopia. In 1981 to 1988, he attends Addis Ababa University Faculty of Medicines and he obtained Doctor of Medicines. Dr. Timothy political activities. On November 1965, he left Sudan and joined Anyanya 1. He was a member of both Anyanya 1 and Anyanya 2 and supported them by providing medical supplies and other activities. Dr. Timothy work experience. In 1972 to 1974, he was a health officer in Gambela region, Ethiopia. In 1974 to 1976, he was a health officer in Matu Hospital in Ethiopia. In 1976 to 1978, he worked as a health officer in Bedeli districts in Ethiopia. In 1985, he was arrested and spent a year in prison for his political and military view. In 1987, when he was released from prison, he joined CDR William Nyonbine to help in the peace negotiation between SPLM, SPLA, and Anyanya 2 in Nasser. In 1989 to 1991, he was a senior officer and health coordinator in Fanyudu refugee camp. Dr. Timothy received basic military training at Fanyudu and later attends cadet at Bonga Institute of War and Political Study. He was commissioned as a captain in 1990. Dr. Timothy training first. He attended the training for a spider motiflasia. He was trained for FLAN and Director of Management in Ethiopia. He went to Holland in Europe for cholera disease training. He attended Human Conflicts for All African training in Ethiopia. He went to a school in Kenya for health and environment training. He attended the post-African operation training in Kenya. In 1991 to 1992, he worked as a senior medical officer in Hirul Hospital, Bahr el Ghazal, health coordinator in the Lake region. Dr. Timothy was transferred to Western Equatoria where he provided care to wounded heroes engaged in fighting with the government TUF in the operation known as Bright Star Campaign to capture Juba. In 1992, he worked as a senior medical coordinator for the camp for displaced in Tupple A, Aswa, Amy, and Atapi. In 1993 to 1995, he worked as a health and nutrition coordinator for Relief Association for South Sudan, RAS.
in SPLM-SPLM United, later called South Sudan Independent Movement Army, SIM. In 1995 to 1997, he served as executive director of RAS. On December 1, 1997, Dr. Tumosi was elected as the governor of Afanal El Kubra. On February 12, 1998, in the morning, Dr. Timothy Tulam, the governor of Afanal El Kubra, with other government officials including the Vice President of Sudan, Zubair Mohamed Salah, have been killed in a plane crash in another town. The plane was traveling from Melakal to Nasser, the hometown of Dr. Timothy. The plane was carrying 57 senior military and political leaders. 26 passengers were drowned in the river, including Dr. Timothy, and 31 survivors. Plane crash description. The plane apparently tried to land on the small runway on the town of Nasser and about 435 miles from near Suba River tributary of the White Nile on the border of Ethiopia. The pilot tried to struggle to control the plane, but it crashed into the Suba River during the bad weather. The plane was identified aircraft look similar to Russian Met transport plane called Antonov 32. At that time, Nasser is controlled by Dr. Riek Machar, one of the former SPLM rebels who allied himself with the government when he signed the Khartoum Peace Agreement in 1997. Here are the names of 26 bodies have been killed out of 57 passengers in a plane crash, including Dr. Timothy, number 12. Lieutenant General El Zubair Mohamed, the first Vice President of Republic of Sudan. Brigadier Haroksan Arox, the South Sudan United Democratic Salvation Front Signatory of Khartoum Peace Agreement. Dr. Timothy Tulam, the Governor of Afanal. Hashim, Television Journalist. Al Hadi, Television Journalist. Mutasim, Kristen, Samuel Peshura, Gangshol Jog, and so many more. After the 1991 split of SPLM-SPLA, Dr. Timothy miraculously survives his assassination attempt by a group of Tuareg factions, simply because he was a newer. At that time, there was a great deal of animosity between Denka and Nuer because the leader of the Nasser movement, Dr. Riek Machar, was a Nuer, and the leader of SPLM, Dr. John Gorangs, was a Denka. He managed to flee on foot to Uganda, spending weeks wandering around the bush. His role in the movement went beyond relief work. As a part of leadership, he participated in many important conventions and peace conferences. For instance, he played a key role in the Kobo Peace Convention of 1994 that was called to resolve conflicts between the Lao and Gikanyu. Despite the fact that his home area was hit by the conflict, he did not take the hardline positions, which was very helpful to the process. He was also a part of the negotiation team that led to the signing of the Khartoum Peace Agreements, in which for the first time in the history of Sudan, the right of self-determination for South Sudanese to be exercised in an internationally survived referendum was enshrined into the constitutions, essentially paving the way for the subsequent peace agreements that lead to the independence of South Sudan. Dr. Timothy Tulam is fondly remembered by both his family and comrades in the liberation struggles as a determined, hardworking, focused, humble,
loving, caring, and compassionate man who devoted his life to the service of others and liberation of his homeland. كون ديال نيدان كرونتي شوي كانو ديال جاغا دغتي
في السنين اللي فاتت نينا بقينا في المعلات بوات ونينا ما لقينا فرصة نتكلم ولقال زود برضه ممكن يقول حاجة ما قدر يقوله. كما يكسين كل دارو باري على كرم غازي دان شانك تغني يمو أنت قوري كمي لين داوان بياراج لكن شانك شوك كل مجي شوك غازي دان يومي داد نينا عولنا كثير وينشو عولتو إنه نينا نسأل الأهل سلمي زي ما سنينا قاعدين لكن أنا ما قدرت نلقى النقطة ده لأن ربنا كان كمان داك ما برهنا فالحمد لله يوم الليلة ربنا دانا بركة ويا واسع أنا قاعدين وبقينا نار واحد. أنكور كم كم فايتو لأن ما أنت يين لنارا نك لدور لكن يين ويديا لكن يين كأي جاب فنا ونيور في جوبا لارا نكوا أيكوا بانيكان دوا بديم جديد. فشكا لدرجة حاجة في طبيعة دمو حاجة جديد ناس شاكلوا كثير ناس شاكلوا بيجي لما يدب تعمل فوضات وباكل بلقوا حل بلقوا حل وبرجع في هذا بسام الواحدة دونو ميشي نادي القال وكيشي نيلا دون كتر كون ترمو كان منين ريوا كيف نكون توقفوا بنا دون كتر فهدا جوابة شكرا باسل وبكون في عداوة جديد لكن ما في عداوة بقود لمدة ما في عداوة بقود الناس بدون حد مال metora yeme metuna ka disuna ya leng bakora yeme leng wala itin tirai ki tsu na mat run bakora de de leng ro ke na mat ke ge tin ro ani tin wan la long tin yon ke winen tin wan wa la tebu tin so nan ka zanga nei no kura sadi ni mai ko badaru kalam ne nes mai no na zu ko ti no wa ki tala mo na ta ko wa ba wa chu ba fa lo ko ti salamat mo ke le fadi ki ba taban chandal zaidin albot كده كده شغوف ونينا ما كنا مرتاحين خالص في بال تمام متابع لوي ده لونو شغوف بنيان غواده شغوف بنجيك ني دين لك نمو اما نمو دون دي لو جو شغوف لو جو كده دي بل لو جو كميشن ان كوان ده كو ميشن لين انا مخصوص خالص يوم الليله عشان انا جيت وانا شفت الناس بتاعي من الطرفين وبكلمهم عن سلام بتاع بلد بتاعي انا هسه انا برجع وانا ممكن نتكلم عن كلام انا شفته وين بتاعي وكلام مره انا سميته بعدين بتاعي كون شرنا يجي السيد اللي ما يجي كلمة رام نوقي بيجروي كلام بيجروي كلام لكن يعني قال يعني تو كام لان كان نام لونغ غوام بير اكان نيو بنار لارمال كبوم كوتو لدو ميدان المناسبة كانن فاصل هذا كبير دي اللي انت من تو ونين ناس القاعدين هناك كان يعني مشاع جنما سيلي كان لنا فرصة نلقام ونين بالناس ينوين كان لنا مدى كل عرية مشاع جنما كوا مغوري ما يدون دي لادو لرانا تغدوال سنو دون دي دي وي أن يعني تو غور نما كو كتير جران كتير مشي لن كران مناسبة كان لنا نخوف نخوف كتير وواز ما بقدر أقول حاجة لأن انت يعني ما تكلمت معزول وانت ما لقيتو في الدنيل شنو فأنت بمناسبة ما هو يتجرر إنه أن يتودى لعدفهم ولا هم دارين كده ومشاكل لما بلاك تجيهم بضف لو من دي كل عيان كان معرفة كل بني مكوية أن يعني يتودى كان كدما ولا في بنيما دي لاري سيلة دوال مدى دوال كالكودة ميشة دي وكا دي تجي مي جلة ألو وي مرنة ما كتي كوما كما تارغ ما كتي كتو دان إتاك مدى بني لو كاميان كو بني فانكين كيلي شوي غور كرام موي كومة سودان كريم أنا بقول لكم السلام عليكم إنه يوم الليلة أنا بباكل لكم بقول لكم إنه قردن ما عنده مشكلة ممكن يمشي هناك يمشي لقار عادي ويمكن يمشي هناك مشاكل ويكون في مثلا نضال مستمر السوفين أنا متأكد ما بعمل حاجة لأن السوفين هذا من مفتش في الناس يعملوا لجلاب المشكلة مفتش في الناس يعملوا لجلاب المشكلة ما في أي مشكلة كله لو من دون دي ينا مات من دي ينا والار كي يمي كين كي يما أجان هاي تنم مشي كورا جي لاري إن شرور يالا كان تنم نمي نيه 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 جندو دي جيوي غور لني شوالي عادو دي مور من دوات دي ويجي كنه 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 نيه جن نو دي وغرم موكي ميجي كنه كنه غور دي أقول إن هذا هو جيت أنا قرر أنبي بيو قرر أنبي. وأنا بقول لكم زي
تقريبا انا بقول لك انه رئاسه التجهيزات تمت، انه مثلا الشيرمان السيد يقابل جوردن. انا بقول لك انت ممكن توال تعمل كلام ده وجوردن يجي، جوردن يجي ويتكلم انت، وانت تكلم مع الشيرمان. لو شك بتاع الشيرمان عشان انه ما قابل مع جوردن، الكلام ده يمشي ينتهي ويمشي يرجع المشكله كله بكون مشكله حلت. والله رجع ما تل تل ما جور بني كان كان فاين هم يجينا لبني ويرا عندي كان يجينا في ما كان لو كان في ما كان لين لين في ما ورا عندي ما كان هم بعوا ورا كذا كان يجي في كل بكون يجينا ما كان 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 يلين كون يعني كان ما يتوه من كان يتوه كان كان رايد كان كان رايد كان منو هو من بان مال ترى دي بان ميل كون بان مال كلا هو يجينا دي وين wani na mace jan da dole ya ga sai a rawa da garin kan kullu ji dole ba na ji cin mulan na mu tsare al gaka ba gwa mu ji cin bare yan yan na rawa da mun dira dole ne wani na na mu kwala din yan la sai ni bi yan ne kuma ne kan ta sai ga lord mu dira long kama la ta biya man la biya ne biya man a kan ga la ba kan ya ni kon ma a kai yan gore da ma din la ngwa ne no miki adil fa da longo chang men bo de rola ne de mari ala ka son babur en turbi ne chang men din ne wada to kun ku ni a wa wa yang na tile tile mede tile mede re fiji de lo gor ka ne ka chwa de no ne mi sen de ka ni de ja gwa ta a miki an gar mo ja ga ti ro de kane na ta point don de ja ga re fiji ka kuma de lo gor ul bu ni ne de ala to so ka ke ni gor de yin de mari ala ka ni ga tile me de na la rom jo ku ni a ti lu mele abi ku ime e ba la kono ri alaka ba ne le ko ke ni ba ne ko ji awu ko gor ko no ti ti ta ke bi ke bu wa ke bu wa la a en na me ku ti ne ko la na ni ji awu ke le en ma le ki a to ge ti ma lu ni ko ro ba ma lu di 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 re lu ni ko ba hi ha ko ko ba hi wa di na lo ru no we wa ga ri no ba ho no ba ho طوال التلفون وان المهمه بتاعك بيت بعد بتاعكم بيت رجيات بتاع قياده بيت ماشي بتاعكم في فريق لازم دايرين الشقه. كلامه واضح؟ كلامه واضح؟ واضح زياده؟ واضح. كلامه واضح؟ واضح. ده تعليمات.
الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. أربعة والنتيجة على النحو الآتي: أرس أبرق زيد جد صفر دكتور لام أقول تسعة مانجو أجاب 16 دكتور تيموسي 25 وبهذه النتيجة ما في فائز طبعا ونجري جولة ثانية بين دكتور تيموسي والأستاذ نوم وجاك اللجنة الفنية تبدأ على الفور تم بحمد الله الجولة الثانية من الاقتراع السري لاختيار والي ولاية عالي النيل ونعلن لكم فوز دكتور تيموسي المشاهدون حول التحدي والصمود والوفاق حديث وكلام. الآن نستمع إلى حديث من توماسي توت والي ولاية أعالي النيل المنتخب، حديث حول السلام وحول التحدي القادم بإذن تعالى. My name is Timothy Tongyik Tutlam. I'm very happy to talk to television of the Sudan. My message to the people of Upper Nile would be that love, unity, and respect for each other is paramount, is very important. If we have to work together and we have to show, see to it that we succeed. We have to make sure that we respect one another, we trust one another, we work together, and we make sure that unity within our families, unity within our state, unity of our nationalities is of paramount importance. So my message is that all of us should work together for peace, unity, and prosperity in Upper Nile. For the mothers of Upper Nile and for the children of Upper Nile,
we will strive, we will try our level best to see to it that the services that are directed towards the welfare of the women and the welfare of their children are ensured. We have to see to it that participation of all the people, and to see that equality of all the people of the of Upper Nile, without distinction, according to gender or according to religion or according to tribe, do not hinder us from going forward. We must work together, and equal participation for all is what we shall encourage. And again, in the area of development, we would like to encourage our people to work for themselves so that self-reliance is achieved, self-sufficiency is achieved within the shortest possible time in this state. الشكر أجزله لك وللأفزاز من بعدك وأنت سائر في طريق الوحدة والسلام والوفاء. والشكر أجزله لكل جماهير ولاية أعالي النيل الفتية الذين شاركوا لحظة الفرح الكبرى والتي عادت بها ولاية أعالي النيل إلى صف الوفاء والوحدة والسلام. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
الكريم، نقول لكم أننا اليوم في مرحلة تاريخية هامة توجنا فيه عملنا خلال الفترة الماضية. مجموعة المشاورات والجلسات التي تمت في المحافظات وفي مجلس الولاية أسفرت كل هذه العملية بعد جهد جهيد ومرحلة انتخابات كانت على فترتين. الفترة الأولى بين مجموعة المرشحين الأربعة، والفترة الثانية بين مرشحين فقط. نعلن لكم وأمامكم جميعا فوز دكتور تيموثي تانغيك، ونقدمه لكم الآن في كلمة قصيرة تحملوه، كلمة لجماهير الولاية جميعا. هلا تكرمت الأخ الوالي؟ هللويا هللويا الله أكبر الله أكبر هللويا تفضيلا هذه اليوم يوم تاريخية في الديمقراطية في جنوب وفي السودان. Before I go ahead, I would like to tell you that I am thanking all of you who have taken part in this process, and I am very happy to tell you that all of us, from the east to the west, from the north to the south, let us hold our hands together. And work together for peace and unity in the Upper Nile. We must kill all the evils of this country. نلتقيكم إن شاء الله. الأخ الوالي بيجيكم في لقاء آخر. بشغل شوية. كلمنا.
Yes, I'm very happy and I always remember the days that I had in Takabata in Malakan. أنا بقول الشعب بتاع العلمين يتوعد. أنا وعد حسن. ما أنا بقول الناس اللي قاعدين في الكرسي ده مش كبيرة واحد. ده جبار كله ومش ناس قاعدين واحد. ده كله الأديان في العلمين ولا في السودان. نحن كلامنا بقول كلام بتاع كهرباء، كلام بتاع موية، كلام بتاع صابون، كلام بتاع مرتبات. We must commit also to work towards alleviating these problems, and we hope for the future all the workers must get their pay in time and in full. We must commit ourselves, all our workers must get their pay in full and in time, and we hope we shall succeed in that. Again, I would like to thank all of you who have come this evening. I would like also to thank all my colleagues, the ministers, the commissioners, and members of the armed forces. And I would like to thank everybody who made it possible for us today to arrive in this wonderful day in Malakal. Akiran, and not last, of course, I would like to inform you, as I said earlier, that within the next few days, Enyana Wufut Haeji Lena Hina. I said, Naibel Awal Reza Jumoria, Alfred Zubair, may come to our end, maybe within the next 2 days or three. So I would like to give you this information so that you prepare yourself. Shukran Jazeera. أعزائي المشاهدون الكرام، سلام قول من رب الرحيم من داخل مطار ولاية عالي النيل ملكال. نلتقيكم في هذه السانحة ونحن نستقبل الوفد القادم من العاصمة الخرطوم على شرف حضور السيد الفريق الزبير محمد صالح، وها هي جماهير ولاية عالي النيل وحكومتها الفتية يستقبلون هذا الوفد بكل الترحاب والثقة. فإلى مجريات اللقاء. I'm
التربيه خليه يكون جوا اللي لابس تشنو دير Thank you.
أولا عدد الذين كانوا في الطائرة 57 شخص، نجا منهم 31 شخص، وصل في اليوم الأول 8 شهداء، 1 من الشهداء دفن في مدينة ملكان وهو الشهيد الدكتور توماسي تان توت لام والي ولاية عالي نيل. ومن الشهداء الذين قاتلوا أو دفنوا في الخرطوم الشهيد الفريق الزبير محمد صالح، الشهيد العميد عرب طون عرب، الشهيد موسى سيد أحمد، الشهيد الفاتح نورين، الشهيد المهندس محمد أحمد طه، الشهيد عثمان بوراي، الشهيد اللواء شرطة برار عبد الله عباس. وفي اليوم الثاني دفنوا 4 في مدينة الناصر، الشهيد حميد معاش عديجة منوك، الشهيد المقدم عبد الله بابكر عبد الله، الشهيد جمال فديري، المجند عبد الرحمن البابر. وفي اليوم الثالث دفن في مدينة الناصر الشهيد الأستاذ عبد السلام سليمان سعد، الشهيد العميد مع رب طه عبد الله الماهر، الشهيد فان شون غان شون، الشهيد صامويل فشودا، الشهيد الهادي سيد أحمد، وشهيدين من حراس لم نعرف أسماءهم حتى الآن، لم تصلنا أسماءهم. وتبقى من المفقودين حتى الآن 8 من الشهداء. السيرة الذاتية لشهيد الولاية والي ولاية عالي النيل، الاسم تموثي تان ييت توت لام، من مواليد 1944، متزوج بخمسة، له من الأبناء 15 من الذكور والإناث، ولد في محلية واندين محافظة الصوبات، طبيب وغائب بقوات دفاع جنوب السودان، تعلم مراحله الأولى في مدرسة الناصر الغربية الأولية، ثم أبيل الوسطى ورنبيك الثانوية، وأكمل الثانوية في البحيرات ومدرسة حيل ثلاثي الثانوية، ودبلوم عالي في الولايات المتحدة الأمريكية، وليسانس في العلوم الطبية في جامعة حيل ثلاثي بإثيوبيا، وماجستير في العلوم الطبية جامعة أديس أبابا. المواقع في جبهة الإنقاذ الإمارات المتحدة وقوات دفاع جنوب السودان، ودوراته عضو في المجلس الوطني لتحرير جنوب السودان، وقائد في حركة استقلال جنوب السودان، والمدير التنفيذي لرابطة جنوب السودان. دوراته التدريبية، انتشار مرض
الجذام والجدري في إثيوبيا، التخطيط والتوليف في إثيوبيا، أمراض الجدري والكلاذار في هولندا، الصراعات والتدخل الإنساني في القرن الإفريقي في أديس أبابا، الحلقة الصحية لإصحاح البيئة العامة في نيروبي، حلقة حول التمويل الإفريقي الرابع في كامبالا، خبراتي المدير التنفيذي لرابطة جنوب السودان للإغاثة، تولى مديرا ومشرفا للإغاثة لجنوب السودان، تولى سكرتارية الصحة المدرسية والبيئة والصحة العامة والشؤون الزراعية، محض وأشرف على النشاطات الإقليمية الميدانية منسقا ومخططا مع المنظمات الطوعية ووكالات الأمم المتحدة، منسقا للصحة لمنظمة إغاثة جنوب السودان، أيضا تولى مشرفا على معسكرات النازحين في إثيوبيا ومديرا ومنسقا في منطقة نوملي ومنسقا للصحة في محافظة البحيرات ومديرا لمستشفى يرون ومديرا لمستشفى توريد ومنسقا للصحة ومدير طبي ومنسق لمعسكرات اللاجئين في إثيوبيا. النشاطات السياسية: التحق بعنيان أول في 1905 يؤمن بالتعايش السلمي والمساواة والعدالة كحق مشروع لكل مواطن وإنسان. تم انتخابه لولاية عالي النيل في يوم الاثنين الموافق الأول من ديسمبر 1997 ونال على 29 صوتا في الجولة الثانية. أدى القسم الدستوري أمام السيد رئيس الجمهورية في 16 من ديسمبر 1997 استشهد بمدينة الناصر في يوم الخميس الموافق 16 من فبراير 1998. هذا هو الشهيد والي ولاية عالي النيل الدكتور توماسي دام توت لام. والدليل على ذلك خطابه الذي ألقاه أمام جماهير ولاية عالي النيل بالذات، وهو غير شاهد على ذلك، فقد قام بانتصارات عديدة في الخرطوم كلها مربوطة بتنمية هذه الولاية واستقرار هذه الولاية بإذن الله. وإن شاء الله سوف نعرضها بإذن الله في التلفاز في الأيام القادمة بإذن الله تعالى.
كافر. بطل السلام. اليوم في هذه الحادثة المؤلمة واستشهد معه استشهد معه الإخوة الشهيد دكتور تيموثي تومي. نقول لكم بالعربة بدل أنا أتكلم بالنوين غروبة لارية قدوك جلابني أشب لرؤية يدوك نواري البيت ده نحن بنعتبر أنه الفورس والتيمسي ما مرفوضين عشان يكونوا في البيت ده شيئاً ما ويجي وونا شيئاً شيئاً ماني فورس كان يشيء معنى تيمسي تعلق ودقة هرية دويلمة كلنا يبتكر بعض مننا شاب تيمسي يوم الاتفاقية لمن جمال كان كون ديال نايجي و ريودان نقوام كون يتنيور تيني رام كيل دون نين تيمسي شان يدان نبوك جي نقوام كي ميجا مال تاني وفي ناس وسطكم بعرف تيمسي لما هو كان فراس كتير كنيل تريدون تناك كتيمسي ميدان إلدة كمنظمة ملوك جنوب. تيمسي زو الوطني. هو تيمسي أقدويج. أنا الواقف قدامكم ده لما جيت صوت لتيمسي مو جيت أعرف تيمسي في ملكال. هو أنا مرة جاي ميدان يور تيمسي كا جنب بنعيك ما كالمغوا. تيمسي بيف حاله. تيمسي نوقيه ماني. تيمسي يعالج 100 نفر في يوم لما كان هو في تمرد تيمسي لا نيتي كوركل ارياليك كجنكل ميدان نيتي دور تيمسي كان استغل وخلى شغله في اثيوبيا عشان هو يجي يشوف اهله كان تعبانين تيمسي جن جلاد كجلاد شيبل كيبوني كهو بشي ما انت تشوج بغبنج لما كنا رافقنا تيمسي ميدان كوكل تيمسي وتيمسي استشهد كجليو اول كان مشكله بالنسبه لنا انه اولاد تيمسي بيجي ديني جن كوكو كغا تيمسي لان كنا بنخوض حسابات انا كوكو ني يمكن اولاد تيمسي بيقول لو تيمسي ما كان جا السودان ما كان مات كو دونغ دا غا تيمسي لا ومي كان تيمسي بن كسودان كي كيليو لان تيمسي كان دكتور كو تيمسي حكيم كان تيمسي بلغة قروش ده يوجد تيمسي ممكن يشتغل في أي بلد ده لدي يوجد لكن جو ما خاب عملنا من أولاده مو نيجا ملن نحن لسه شغالين أنه أولاده ما يورينا أنه خلونا عشان تيمسي مات لأن أولاده لما نجينا لهم جو ميبو نيجا قاكي أولاده قال يا تيمسي مات في الغابة تيجانا لارو تيمسي يليو دور كنا نقول تيمسي مات في اللجوء تقول لارو تيمسي كان اللي ودور جبن رينا
وكان بشكر ربنا انه تمس الجماعة في بلده وكان ده ضايع كوجن ذاته كان ده ضايع كوجن تبليو تري وجن وانتم كهلا على النيل كيان كان ما قال محل المقبرة دفن فيها تمس وكون ما يتمس كوندنا انا متاكد لو في رجل ولو في مرة وطنية ممكن كان يتمنى انه يكون في ويدفنوا في الحتة دي بتيجي لما تدين كم من تيجي كان dan bang bo won ne jan gomi teg min nan nan wi ko am bo ba nyo ko jere mo jaw tim su mo ni ngoma dan na tim si da fa nuze na zal kan fi harba al alamiya al tani al al alula dan na tim si ja ko jere ga ne de ko de jan na ka har gor wi mon rew men maqbara bi ta tim si maqbara bi ta tim si yani baraw unit gal ko tim si del rode انا الواقف قدامكم ده انا بجومني ام دونه موي بلاغه تدينا راي كنت اتمنى انه اموت في اليوم اليوم لما يجي كنت اموت زي تيمسي اجينا ناقه جن وانا نجن ده دي هذا بن ناقه جن وده دي هذا شنو وقت رجع لي تيمسي تيمسي يا جماعه لما كان فاتنا تيمسي بيجي انا يدون غوام كان يستقبل الاولاد اللي كانوا جايين في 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 اثيوبيا هنا كان جاي راي كغات ما نكونتي بوك تلو نوكي بوين هو كان واقف على اليمين بتاع زبير دي جونا في زبير وانا كان كنت بوسطه تا كام دين انا اديت مذكرة الورقة اللي كان فيها الكشف بتاع اولادنا جا كم كشف جا كم ورقة جاي جايو نين كونتي لو نوك بوين تا توبيا الزول اللي كان في استاد زبير كان قال شنو كان قال تيمسي حيكون في يميني رمشي اللي كان يديكو دي تا كاي تي تا غوان ارا كورا غا دونك تي اللي نوا جي زبير لارن وو با تيمسي كاب كي جويدا لو انا كتاب قال زول غالبني مي كاجي جا دار انا لار في سبا لمن كان ماشين المطار كرون وان ميو نيكا مطار انا كنت مصير امشي ناصر وكان رافضين نمشي ناصر ماكو ودي وكان ناصر كا كيل كلو كي جي ودي وو انا كنت في شمال زبير تا شامده زبير تيمس كان في يمين زبير تيمس كان تي شوي زبير كان لابس لبس رسمي كان تيغني بين تي رسمي بين لات بكان كان نضال بتاعو مين يو ده وونو ده نوغا جي بوم لوي ده وني نيب لات لات كان لابس لبس رسمي تيغني بين تي نيو ده كين ين لات في يمين وكان في جونجلا شوي ده تي جونجلا تيم انا كنت بتكلم مع فريق مشير الزبير رجع كنا مشير الزبير هو رفع سايت وقال انت هذه فرصه لجونجلا اجاني تشكيره كم نالك جوج هو نلل جل مو كي فرصه لل جل مو كي غوا لان انت ماشي مع زبير وماشي معنا كوجين بيك ناي كيلك جل كيلك كو دال ونا جل انا فطل سي جونجلا في في شمال زبير يعني شو قال لي شو ام زبير ودي اخر مره اشوف تيمسي مع زبير اجاني اجن نين نين جيك بيك تيمس نين كن زبير كان لما كنا وصلنا ناصر بيجا تشوكو ناصر كان في احسن حديث انا مع اخوي قام شغل اجاني تي راج مغا مي شغال كون قام لكن لما حصل المصيبه اجاني مي شري كنت وو قام لزاني قال يا شارلمان نمشي برا اجاني شو قام وو جوغا غرار شارلمان وانا جيت شبرار يا اخوانا قال ماري الحسن والضغينة تر الناس لو كان بموت وبرجع كان يكون أحسن ناس نيدين كون لاليو كتر داكن نيدين كون قونكن لو زول مات وتاني مش رفع رجع من مقابر كان يكون أحسن زول مش لاليو كجو لونجب لا بنجرا من قوانجن لأن الكارثة كان كبير لأن ميتوغ ميدي عشان كده كنا نحن عايزين نقول غورني هو باغولار الله بتاع علي النيل كوب ما كان الله بتاع السودان كوب السودان الله بتاع الدنيا ده ويج مون مان لان فور هو فورس مقبرته في بنتي كوب كوني داغا بنتي تيمسي تيمسي يا علي النيل يا كوني ما كان والسلام تحقق كنتي مالك انا لازم نتواحد لازم بان نيو مات سلام القال عمنا رجع على البنان انه بنلاوه بكار ما كان تقدر من ما لا على النيل واحد كم ما كان لكن والبلد واحد انه في السماء ما في قبائل نعم دوم مين
تم ما بيشعروا قال المدة بيقى حالتين انت ويكوه لعده ينغنو قاقا كونو ينجي كنغ قولو كيكوه لعده يشل ينغي شعبين اشعجا كبول كيكوان دون ظلم كيكوه لعده يلو يو يتوقون ده ينغا قاق كيكوه لعده يشعدور ملالنغو كوشي يولو واني على كشي تونج يلنو وان قال أنا بالنسبة للموت اللي ظهر في وسطنا ده أنا قلت هل ده دين دي يا أبي زعلان مننا ولا ده السمك اللي قالوا شعلوا يوم داك من المدن يا أبي جاب المشاكل ده وأنا ما قادر أعرف هل ده موضوع أو مخالفات اللي كان بعمله يوي لله يا أبي جاب لنا الحاجات ده